حضرت سیدنا بشیر بن خصاصہ فرمائفک، اتیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ای سرکار نا بارگاہ ٹی بسٹ، او ٹائما مسلمان الوسٹ۔ بسٹ یار، ہرو تو سہی، انت ہیت کیرک، ہرو بارگاہ رسالت ٹی انت مننگ ٹی ءِ۔ پائے ہرا وخت ای ہناٹ توسٹ کچاری ٹی، ہیت آک دوست بسرکہ، فدعانی الی الاسلام، سرکار کریم صلی اللہ علیہ وسلم کنے اسلام نا دعوت تس کہ مسلمان مرک۔ توسس، گندو کاریم نی خنتویس، اسلام ہتہ۔ پائے ای اسلام ہیسٹ، اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے، ما اسمک، پن نے دیر ءِ؟ قلت نذیر، ای عرض کریٹ کنا پن نذیر ءِ۔ نذیر معنی خلیفوکا۔ تو سرکار فرمائفے، بل انت بشیر، نی اینو آن پد بشیر اس، خوشخبری چوکا اس۔ داکا مالو نذیر اسس، داسہ نی او خوش قسمت ارا ہراٹی نذیر بھی موجود ہے تو بشیر بھی موجود ہے۔ فانزلنی فی الصفۃ، ای داخل ہلکٹ مدرسہ ٹی، اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم کنے فرمائفے دا طالب آتے تو، صفہ والا تے تو، فانزلنی فی الصفۃ، صفہ ٹی دڑنگ۔ صفہ والا تے تو اوار مہمان مرک۔ پائی داسہ ہنداڑے طالب علم اٹ، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا طالب علم آتا احترام ءِ کبو کنا خواجہ، دا دین ئنا ہرا کہ خوانرہ نا، دا دین ئنا عام افس۔ حکومت نا زیہا باور کریرے، دا پھگہ مسیت آتے تالہ خلو، کس اس جنازہ خوانفوکو ملوف نمے۔ ہندافکو ہرا کہ ویالاک تینا لنگڑی کشیرہ، بینگنی کشیرہ، خوانرک، دافتے بھی باوہ ارے، دافتے بھی لمہ ارے، دافتا بھی بھلا تا خواہش ہندادے کہ کنا ماکار اعلیٰ ڈگری حاصل کیر۔ لیکن دا رب کریم نا منشا ہندادے کہ قیامت اسکا سرکار نا دین چلو۔ ہندا خاطر ہندا بندغ آتان رب ہتیک مدرسہ غاتا، دافتا قدر ءِ کبو۔ ہندنو دیہات ارے ہراڑے مخلوق ءِ جنازہ خوانفنگ کہ ملا ملپک، ملا ملپک۔ ہرا ملا تا زیہا بھاز اعتراض کیرک، ہرادے کہ کس اس جنازہ تا خوانتو، جواننگا جواننگا ہرا کہ اسرک گستاخ آک، ہرافتا کھسکر جنازہ خوانفنگ کہ عام و ملا پٹارہ ملتوکہ تا۔ ہمو دے آن بندغ خلی کہ ہرا وخت آ جنازہ تینا مون اٹ تموک مرے، پد ئنا سیال آک بھی مون ءِ بڑزا کننگ نا لائق مفس کہ یار کس اس بفک جنازہ خواننگ کہ۔ فرمائفے، بل انت بشیر، نی تو بشیر اس، فانزلنی فی الصفۃ، کنے صفہ والا تے تو اوار کرے۔ فکان اذا اتته ہدیۃ اشرکنا فیہا۔ ہرا وخت سرکار کہ تحفہ اس بسک گڑا کنے بھی خواہففیکہ، کنے بھی خواہففیکہ، اشرکنا، ننے صفہ والا تے بھی کل ءِ خواہفیکہ، ببو اوار کنین۔ تحفہ بسک سرکار کی، لیکن داخس و مہر و محبت والو منتظم اس، مہتمم اس مدرسہ نا کہ اشرکنا، ننے بھی شریک کریرہ۔ وَإِذَا أَتَتْهُ صَدَقَةٌ صَرَفَهَا إِلَيْنَا، ہرا وخت آ خیرات اس بسک، ایہنو صدقہ اس بسک، زکوٰۃ اس بسک، صَرَفَهَا إِلَيْنَا، اودے گڑا صفہ والا تا صرف گدریفیکہ، طالب آتے ایتبو تا۔ مستی ہرا کنا تقریر نا نچوڑ ءِ، لب لباب ءِ، فخرج ذات لیلۃ، اسہ نن اس اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم شام ئنا ٹائما پیش تما، مدرسہ نا خواجہ منتظم اعلیٰ پیش تما۔ فتبعته، ای رند اٹ تہ تماٹ۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم دا بے ٹائم شام ئنا بش مس، ارائی ہنا، ارائی ہننگ ٹی۔ فتبعته، ای رند اٹ تہ ہناٹ۔ مدامت کا نت تینا تخنگ ٹی it, مدامت کا فأتی البقیع۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم جنت البقیع آ بس۔ ہرا وخت آ بس تو توار کرے، السلام علیکم دار قوم مؤمنین و انا بکم لاحقون و انا للہ و انا الیہ راجعون۔ لقد اصبتم خیرا بجیلا و سبقتم شرا طویلا۔ سلام ءِ بٹے جنت البقیع والا تا۔ کنا نت آ توار ءِ بنگ، ثم التفت الی، چک ءِ خلک پد ٹی، پدی چک ءِ خلک۔ فقال من هذا؟ نی ہرا طالب اس دا ٹائما بسنس رند اٹ کنا؟ ہمونو استاد اس اسک، ہمونو شاگرد اسرک۔ سبحان اللہ۔ من هذا، دیر اس؟ فقلت بشیر، یا رسول اللہ، بشیر اٹ، بشیر طالب اٹ۔ سبحان اللہ۔ اللہم صل وسلم۔ اللہم صل وسلم علی سیدنا صاحب المقام المحمود وعلی والدہ وعلی آلہ۔ یا رسول اللہ، بشیر اٹ۔ داسہ ہرا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جواب ایتس، مسلمان نن کہ ہندا جواب بھلو اسے۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم فرمائفے، اے بشیر، اما ترضی ان اخذ اللہ سمعک و قلبک و بصرک الی الاسلام من بین ربیعۃ الفرس الذین یقولون ان لولاہم لأطفقت الارض باہلہا۔ اے بشیر، نی راضی افیس کہ نا رست قبیلہ غان خدا نے خاص کرے ہیس دین اسلام کن؟ رست قبیلہ نے دا طرفا افک۔ ربیعۃ الفرس ہرا نا قبیلہ ءِ، دا رست آن اللہ پاک نے چونڈا اور نا قبیلہ والا تو ہندا پارک کہ لولاہم لأطفقت الارض، اگر نن متونہ تو زمین ہی متوکہ، زمین ہی چھٹو۔ اوفتا تو داخس و بھلو دعویٰ اس اسک۔ نی راضی افیس کہ ان اخذ اللہ سمعک و قلبک و بصرک الی الاسلام، کہ اللہ پاک نا خف تے، نا خن تے، نا است تے اسلام کے قبول کرینے۔ نی خف تے اٹ بنسہ تو محبوب نا ہیت آتے بنسک، نی خن تے اٹ خنسہ تو رسول اللہ ءِ خنسک، اور اگر نی است اٹ منسہ تو رسول کریم ءِ منسک۔ دا گڑا غا راضی افیس؟ قلت بلی یا رسول اللہ۔ ای عرض کر، یا رسول اللہ، امر ای راضی افٹ؟ ہراڑے کنا قبیلہ، ہراڑے اسہ طالب علم اسے اٹ، کنے خدا راضی، کنا زی آ راضی مس کہ کنے خدا نما غلامی ءِ تس۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے، ما جاء بک، اے بشیر، دا ٹائما بسس انت اسے کہ، بسس انت اسے کہ، ناموس رسالت نا ہیت بھی بس ہندا حدیث پاک ٹی۔ بسس انت اسے کہ the time نا الو، دا طالب آتا خاچنگ نا ٹائم ءِ۔ The time نی کنا رند اٹ انتے بسس؟ قلت، عرض کریٹ، خفت ان تنقب او تصیبک ہامۃ من ہوام الارض۔ یا رسول اللہ، دا خاطران بسٹ، کنے خوف تما کنا محبوب بش مسنے، دہنا کہ زمین نا ساہدار آن کس اس تکلیف تفنے۔ زمین نا ساہدار دیر تیفے، زمین نا ساہدار دوشہ، پین تو مدینہ شریف جنگل اس تو الوکہ کہ اوڑے معاذ اللہ خرما مرما سے نا انت پر امکان مرے۔ خفت ان تصیبک ہامۃ من ہوام الارض، یا رسول اللہ، کنے خوف تما کہ دا اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم ہرا نا صدقہ اٹ ننے دین ملا، ایمان ملا، اسلام ملا، طالب علمی ملا، کنا محبوب ءِ انت پارہ تہ زمین نا اسہ تیل اس یا پین ساہدار اس نقصان تف، ای ہندا خاطران خوف تخاٹ ای نما رند اٹ بننگ ٹی۔